መንግስት አምላኽ ንኸምዚኦም ዝበሉ ያመቆልዑን አባይ ይምጹ ሕደግዎም አይትኸልክልዎም እግዚአብሔር ልዑል ይባርክኩምን ይቀድስኩምን ኦ አምላኽና ንፎቶካን ነኽብረካን አለና ይብሉ ካለውሞ ባርኮምን ቀድሶምን መንግስት አምላኽ ንኸምዚኦም ዝበሉ ያመቆልዑን አባይ ይምጹ ሕደግዎም አይትኸልክልዎም ህፃናት ደቀይ ሺ ገጽና በትምህርተ መስቀል እስከነማዕትቦ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ እግዚአብሔር አቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ እናአመና ሰይጣን ንኽደካለና አመላ ዓለም እትርከቡ እግዚአብሔር አምላኽ ዘፍቀረኩም ፍቁራት ምጭዋት ደቀይ ከመይቀኒኹም አሜን ስም ልዑልን ልዑለ ባህርን ዝኾነ እግዚአብሔር አምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን እሺ ሕራይ ከም ፈቃድ ስላሴ ሎም ማዓንቲ ሓደ ትምህርቲ ብዛዕባ አምላኽ ንዓና ዝገብረልና ክንመሃር ኢና ኩላህና ድማ ጽኒልና ንስማዕ ዞም ደቀይ እንጂ መታ መደብና ክንጅምር እስኻ ታቆላ ሕጂ ጥዑይ ጌርካ ኮፍ በል እያ ዘለኻ ጽኒልካ ስማዕኒ እስኻ ጽቡቕ ኣለኻ ታጓለይካ ንፍዕቲ ጽቡቕ እንጂ ናብ ትምህርትና ክነኣቱ ኢና ዞም ደቀይ ናይ ሎም ማዓንቲ ንመሃሮ ትምህርቲ እግዚአብሔር ንህፃናት ይፈቱ ዝብል ክኸውን እዩ እንታይ ኢለ እግዚአብሔር ንህፃናት ይፈቱ ብጣዕሚ ንህፃናት ዝፈቱ እግዚአብሔር ኣመን ኣይ ንህፃናት ዝፈቱ ሓደ እዋን ኣብዚ ምድሪ መድኃኔዓለም ኢየሱስ ክርስቶስ መፂእ እንከሎ ንህፃናት እንታይ ኢልዎም እቶም ዓበይቲ መንእስያት ህፃናት ኪዱ ኣይትረቡሽና ምስ በሉ ጎይታሽ እንታይ ኢሎም ህፃናት ናባይ ክመፁ ሕደግዎ ኣመን ኣይ ዝፈቱ ንህፃናት እግዚአብሔር ህፃናት እግዚአብሔር ከም ዝፈትወና ንፈልጥ ኣይንፈልጥን ጽቡቕ እሺ ንሕና ኸ ንእግዚአብሔር ንፈትዎ ዶ ኣይንፈትዎን ንፋዓት ሕጂ ንእግዚአብሔር ክንፈትዎ ኣለና ንእግዚአብሔር እንተፈቲናዮ ብዙሕ ክንጥቀሚና ክንዕወቲና ብዙሕ ጽቡቕ ነገር ከዓ ክገጥመናን ከጓንፈናን እዩ እግዚአብሔር ንህፃናት ኣመን ኣይ ዝፈትዎም ብጣዕሚ ዝፈቱ ንህፃናት እግዚአብሔር ስለ ዝፈቱ እንታይ ይገብር መሲልኩም ለይቲ ምስ ደቀስና ንጎ ከም ንትንስእ ገብረና በዓልና ንትንስእ ዘለና መስለና እምበር ኣምላኽ እንታይ ገብረና ሰዓት ኣኺልዩ ፀሓይ ኣብሪቆልኩም ኣሎ ከይፅልምተኩም ከይትፈርሑ ተስኡ ዞም ደቀይ ይብለና ሽዑ ንሕና ካብ ደቃስና ክንበራበር እንከልና መን የበራብረና ኣሎ ኣምላኽ ስለምንታይ ስለ ዝፈትወና ሽዑ ገጽና ምስተሓፀብና ምግቢ ዝብላዕኻ ይቀርበልና ሓቀምሽ እቲ ምግቢ ኣምላኽ ይዝበና ንዓና ንባባን ንማማን እንታይ ብሎ ንደቀይ ጽቡቕ ጌርኩም ኣብልዕዎም ኢሉ ሽዑ እግዚአብሔር ንመን ህቦም ንወለድና ወለድና ከዓ ነታ ኣምላኽ ዝሃቦም ዝብላዕ ስተ ከዓ ይቀርቡልና ሽዑ ምስ በልዓና ከዓ ብሰላም ገይሩ እግዚአብሔር ሓሊና ከዓ ንዓና ክንሪኦም ብዘይንኽእል መላእኽቲ ገይሩ እናሓለወ እሱ ጎይታ ከዓ ብምሳና ማእኸልና ኮይኑ ስለዘይንሪኦ ኮይኑ እምበር ሒዝና ናበይ ኸይድ ናብ ቤት ትምህርቲ ኣብ ቤት ትምህርቲ ምስ ከድና ሽዑ ትምህርቲ ንመሃር ዘይንመሃርን እቲ መምህር ዝብለና ንሰምዖ ይንሰምዖን ከም ንሰምዕ ዝገበረና መን ኣምላኽ ትረዲእኩም ዞም ደቀይ ኣምላኽ ኣብ እዝና ጌርና በዛ እዝና ጌርና ከም ንሰምዕ ገብረና ሽዑ ኸ ነቲ ዝተምሃርናዮ ከዓ ከም ዘይንርስዖ ገብረና ሽዑ ኣብ እዋን ፈተና ምሽ ትምህርቲ ንምልስ ኢና ክንምልስ እንከልና ካበይ ንዝክሮ ካብ ርእስና ምሽ ኣምላኻዊ ይቕመጠልና ሽዑ ተፈዲስና ኣብ ገዛና ምስ መፀና ከዓ ኣምላኽ ኣመና ስለ ዝፈትወና ጽቡቕናትና ስለዝደሊ ከዓ ኣብ ገዛ ምስ መፀና ከዓ ምስ በልዓና ኸ ሽዑ እንታይ ይገብር ኣምላኽ ሙሉ መዓልቲ ፀሓይ ውዒላ እያ ሃሩር ከይስምዖም ፀሓይ ከይትብርትዖም ኢሉ ሽዑ እንታይ ይገብር ነታ ፀሓይ ናብ ቦታኣ የእትዋ ሽዑ እንታይ የምፀልና ከይንፈርሕ ኢሉ ከዓ ወርሒ እታ ወርሒ ሕጂ ኣይትንድደካን እያ ፀሓይ ሕጂ ሓንሳብ ትመረና ዶ ብርትዕቲ ምሽ ትኸውን ወርሒ ኸትብርትዕ ድያ ኣይትብርትዕን እያ ዞም ደቀይ ሽዑኡ ወርሒ ገይሩ እንታይ ይገብር ወርሒ ከይፅልምተና ወርሒ ልኢኹ ገይሩ ማለት እዩ ኣብ ዓራት ሽዑ ኪዱ ደቀሱ ይብለና ሽዑ ምስ ደቀስና ሙሉእ ለይቲ ከዓ ጽቡቕ ድቃስ ዘንድቅስ ንዕርፍ ዶ ደስ ኢልና ንዕርፍ ሓቂ ዞም ደቀይ እዚ ሕጂ መን ይገይርልና ከምኡ እግዚአብሔር ሕጂ ረይዎ ኣምላኽ ማዕለኽ እንደይ ከም ዝፈትወና ስለዚ ህፃናት ደቀይ እግዚአብሔር ፈትወና ካብ ኮነ ንሕና ንፈትዎ ዶ ኣይንፈትዎን እሞ እግዚአብሔር ፈቲና እዚ ኩሉ ካብ ገበረልና ንሕና ኸነ ኣምላኽ እንታይ ክንገብረሉ ግባአና
كنخبرو نفع زم دقي كلنا ملا عالم زلنا زم دقي أملاخ حجي فتونا نبابان مامان سريحان كم زاعتو قبرلنا تمرتي كم نفع قبرلنا طعيات قبرلنا كم زعينة قبرلنا خلو سلز فتوناي زي فتوى كاسب كم زقبرل كادي أملاخ جن فتارينا سلز خونه سلز فتونا أزخل لي قبرلنا حج حد نجري حتىكم أملاخ يفتونا يلنايو عندنا خا أزخل لي قبرلنا يلنايو حد السب ويد ما حد هتصان نأملاخ زفوت تخوين انت خجبر قبو جي حد نجر كنقرأ كمية سن لكم سمعون زانتاني حد قول عزقات أمزوم دقي جي قول نفع شمو أبتدا حرويت تمرت تمتص شعايز نقرأكم حجة أي نقرأكم نشم نايت هزان حجة هزان أملاخ بالتعامل زفوتوا كل زين تابل وإذا أملاخ صفتوني تمرت بس يهمت يدكس يبلع يعرف يتصاوت يحلوني إلا شعب تعامي تحقس هزان سلازم انتهي لشعب حد وأنا حاسب زغلع أملاخ يفتوني فتي ما أزخل خاب قبر اللي أنا غنا أملاخ انتهي كقبر للني نظام دقي انت كنت تقبر كم زلنا كابز هصان كنا مهارينا حرايدو زم دقي نوفعت حجز هصان انت يقبر مسيلكم دقيس نغو خوين مستنسئ مشات مش دقس حقيت هصان شو نغو خوين مستنسئ انت يقبر تقاداديمو كيدو شقاق كيدو قص حص انت يحص بيله نوفعت زم دقي كاب عرات كم مستساخ انت يزغبر قدم قص كايز حص ابزي قلعلو ليت دقسنا خلنا بزي كل زنخل زخون رسحات كلونا خل نايت دقسنا ناي كبرتا رسحات ابز خلونا سلازخل قدم قصنا تحصب نبلا شو زقلع قصو مستحصبه تخيلو افت غزوم حنت سئل لعباي ناي مدهاني عالم بابو سرحلي شعو نبا خيدو تنبركيخو او املاخ ابوي كم تفتوني انا خا يفتوكاي مش تصبو تقبرلي انا خا كله قبرلك املاخي واملاخ ابوي نعي حجي قرسي نتزبل عمقبي بارخلي تمرت خيد دما اب تمرت دما كم زرداني غيركا حجزني شعخا بسلام منسني املاخ ابوي سلام حديركاني سلامات السيخاني خمو يمسجنك اللهو واملاخ ابوي لو ما عندها منو ما عند تصبك وعلكا فقد كاي يخون الليل شعو اب سماي تنبر ابونا سمكا يتقدس منغستخا تمصا تبحال صلوت الله او نزو السمايات مالتي بقيس نعاي دغما دقي مشعو مامو زقربت القرص بلعو نتمرت خيت اب تمرت تماهيرو خاشعو نبيت مص تماري شعو حد ما عالت زقلع كل غزي كم زغيرنا املاخ سدز فوتو كل غزي خمس عينت صلوت يزغبر نير مشت كدقس كلخا نافتاس له خيدو واملاخ ابوي ملو ما عالت صباع عيلكاني خا حجر مامو ليتي سلام حضرني ليت خيفرح حلوني زصنع خود ما خيرس حجزني يلو صلوت غير كل غزي يتقس حج حد ما عالت زقلع مشيت كوينو كاب تمرت تفديس مسمص كوفيلن كلو بابو كاب سرح وعلي يمص شعو بابا يلصوا شعو تبابو مسمع بيو انت رايفت قص ماي بابو جن بابو حريقو تولادي مالتي شو حريقو يتقلع مسمع يا ابي شو زقلع انت بس بابا انت يخوين دي سمعان زلو كيكا قبرالو مش باباي مش نعي املاخ سمعني تمرت وزدني نغويه تنساني مش تدقسني ليت خيفرح خاي حلون له سلمتاي جنز باباي زي سمعني شعو زقلع انت حنت نجر كقبر على النبي شعو ما فتاني مدهاني عالم سئل زلاتا نبا اخي نافتا كل زي تصلو زغبر الله شعو افتا تصلوت زغبر الله خيدو تنبركيخو اسكي خلخاتكم زمدقاي اسكي كم زي اكبر زغبركو انا اسكي زيا نبزي اسكي غبروا اسكي سخاتا قول اخ ما اكبر نوف زي اخ اسكي نبز غبره نوفعت زي حجه خمزي لالا مش كنغركم شعو كم زغيرو تاي غبر افتا سئل تنبركيو شعو واملاخ ابوي مش انا فتوكاي مش انا يززكاي مش انا كل غبري صامش تفوتوني اخا مو باباي نمنت حريقدا واملاخ ابوي مش املاخ خلاخ مش تفوتوني اخا مو انا كون باباي فوتوي سلمتاي باباي حريقو املاخي بجخن بابا خمزي حرق بر يلو اهون زو سمع دقيمو يملس شعور صلوت غير في تسالون كيت تبلس بابو انت خغبرس كصنحو تليفون نابز نغيرو هيلو اندابل انداس حق خزارب صنحوا شعو صيد خصاب تليفون زودن بابو تتصبي يود مسبلو هذا ودي كي سمع اخوات صنحه مش حريق اندي صنحه شو انت تردي زقلا بابا ماما انت حريقهم
أنا كحرقهم يبلين كحرق أنا من كل من على النيل نفعات زوم دقي كل جزء عند حرن سخات حرق على خا ويحوق حرق انتليو ويحفتخات حرق انتليا ويبابخ حرق انتليو ويماما خات حرق انتليا تاخذ تقبرنا أملاك كيدك حرق كين حرق حلونا الكا تصلو تقبر إذا قل عز حجي نأملاك فوتو ترى يكونن أملاك مش كله تصبو نقدر قبر لنا السخا تصبو كم تني أملاك زقبل السخا أملاك كل جزء بمتى يمسجونه بالصلوات حجي صلوا زي تقبر تخونك بس أملاك يتراخمني خازل لها مالت زوم دقي حجي أملاك كل جزء مسانا كل أنت راهو أنت اللي نالله صلوات معناته مس أملاك بمتى نرخد بالصلوات غيرنا شو كل زدلنا تمرتنا نفعاتكم كون دلينا زخون ندلينا جا أفتاس القريب كانت هاي قبر زايد كخمسة أكيركا وأملاك أبوي فتوى يخبرك خمس فتخاني لمنا كارلو خيل كخا خمس عينة صلوات أنت راجركا أملاك سمعك الشيء أما العالم زلهم أنا صبوات متشوات دقي ناملاك تفوتوا كابزنا يزقل على تاريخ بزحت ما هيرنا حجي اسك حجي كريكم يزز بالكون كتقبريكم السخا بزي أزلها أولع السخا زاقول نفعتي حجي مسانا لهمش زز قبرنا كتقبريهم هراي اسك حجي اسك تراليهم لهم ديخون زز بالكون كتقبروا نوفع زم دقي اسك حاف نبل نوفعات زم دقي حجي تاين نقبر اسكي زايدنا تمرت مسكال كم زي نقبرها نوفعات اسكي خمزانات يدن نبلو نوفع زم دقي اسخاها ورد كافتا قفيل كيا زلخا تمريتون زود نوفع اسكي حجي خمزي قبل مسانا نوفع اسخ صبا على خريكي حراي زم دقي تداليهم عليهم دو እሺ እግዚአብሔር አምላክ አቦና ከምዞም ነዞም ህፃናት ይፈትወኩምኔ የፍቅሮኩምኔ ዝበልካዮም ኩሎም ዞም አመላ ዓለም ዘለው ህፃናት ደቀይ ድማ አምላኽና ንፈትወካን ነኽብረካን ኣለና ይብሉኻለውሞ ባርኮምን ቀድሶምን ካብ ኩሉ ሽግር ስጋን ነፍስን መከራን ሓልዎም እግዚአብሔር አምላኽና ንሰለስተ ደቂ ካብ ሓዊ እሳት ከም ዝድሓንካዮም ነዞም አመላዕ ዓለም ዘለው ህፃናት ደቅና ባርኸልናን ቀድሰልናን ካብ ኩሉ ሽግር ስጋን ነፍስን መከራን ሰቃይን ቅዝፈትን ዝዓለም እዚኣ ባዕልኻ ሓልዎምን ጋርዶምን ባርኮም ቀድሶም አንጽሆም ሓልዎም ኢኻ ቅድስት ድንግል ማርያም አዴና ዞም ትርእዮም ዘለኻ መላ ዓለም ዘለው ህፃናት ደቅና ንወድኽ መድሃኒ ዓለም ዝፈቱ ህፃናት እዮም ከምቲ ንወድኽ ዝፈተውዎ ስኽድማ ፍተውዮምን ኣፍቅርዮምን ናብ ወድኽ ኸይድክ ድማ ከምዚልክ ለምንልና ነዞም ዝፈቱኻ ዘለው ህፃናት ደቀይ ባርኸለይን ቀድሰለይን ኩሉ ስጋዊ ኾነ መንፈሳዊ ትምህርቲ ኾነ ስርሖምን ኩሉ ባርኸሎምን ቀድሰሎምን ሙሉእ ጥዕና ሃበለይ ካብ ኩሉ ክፉእ ስጋን ነፍስን ሓልወለይ ክድቅሱ ከለው ከይፈርሑ ድማ ቅዱሳን መላእኽቲ ጌርካ ሓልዎም እናበልክ ለምንልና እግዚአብሔር አምላኽ ህፃናትና ይባርኽ ይቀድስ ተባረኹ ዞም ደቀይ ኮፈሉ ዞም ደቀይ ሕጂ እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብርጎ ጸላኢለክ እግዚአብሔር ልዑል ይፍታህ ማይስራ ኃጢአት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብርጎ ጸላኢለክ እግዚአብሔር ልዑል ይፍታህ ማይስራ ኃጢአት እሺ حراي زوم دقي استمهرنايو بلبنا حدرلنا كمتي اقدمو صلوت غبر صنح እግዚአብሔር አምላኽና ጸሎት ተቀቢሉ ካብ ኩሉ መከራ ዘዓለም እዚኣ ይሰውርኩምን ይሐልኹምን እንጂ ዞም ደቀይ ናይሎም ማዓንት መደብና ኣብዚኣ ንውዳለና ድሕሪ ቁርብ መዓልታት ካል ፍሊ ዝበለ መደብ ሒዘ መጽኩሜ ክሳብ ሽዑኡ እዛ ዝተማሃርናያ እናስራሕኩማ ትጸንሑ እንዳተግበርኩማ ዝቅጽ መደብና ክመጽን ከሎ ሽዑ ከሓተኩሜ ስኻን ስኽን ዛጓለይ ክትሕተቱ ኢኹም ኣጽኒዕኹማ ከመይ ጌርካ ጸሎት ግበር ናብ ኣምላኽ ንጎተስ ኢኻ እንታይ ግበር ምሸት እንታይ ግበር ተማሂርናልና ምሽ ሓቀይ ነዚኣ ኩላ ክንገብር እግዚአብሔር ደግፈና እግዚአብሔር ልዑል ይባርኽኩምን ይቀድስኩምን ካብ ኩሉ ሽግር ስጋን ነፍስን ይሓልኹም ዞም ደቀይ እቱ በሰላም ብስርዓት ቅዱስ ቤተክርስቲያንና ቅቡላት ዝኾኑ ንቅዱስ ቤተክርስቲያንና ኾነ ንገዛና ንመብጽዓ ኾነ ንህያብ ዘድልዩ ካብ ዝደቀቁ ክሳብ ዝዓበዩ ኩሉ ዓይነት መንፈሳዊ ንብረት ናብ ኩሉ ሃገራት ብስሉጥን ውሕስን ቁልጡፍን ንልኽ ንዝያዳ ሓበሬታን ሓሳብን ከምኡውን
መንፈሳዊ ንብረት ክትእዝዙ ምስ እትደልዩ በዋትስአፕ፣ ኢሞ፣ ቴሌግራም፣ ቫይፐር ብቁፅሪ ተደምሮ 251 979 53 22 81 ቀሲስ ተወልደ ገብረ ትንሳኤልካ ሙካስን ምእዛዝን ይካል። ኔስታሊ ኦርቶዶክስ ተዋህዶ ዩቲዩብ ቻነል መንግስት አምላኽ ንከምዚኦም ዝበሉ ያሞ ቆልዑ ናባይ ይምፁ ሕደግዎም ኣይትኸልክልዎም